اس مقام تے اپنے لکھنے کو لکھ رہے ہیں غضب کی کہانیاں، لکھنے کو لکھ رہا ہوں غضب کی کہانیاں، لکھی نہ جا سکی مگر اپنی داستاں۔ آئے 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 جلیا، ہم تیغ تگے اور سولی پر یہ کہیں گے، ہم تیغ تگے اور سولی پر یہ کہیں گے کیا؟ ہم سنی تھے ہم سنی ہیں ہم سنی رہیں گے، ہم سنی تھے۔ میاں صاحب فرماندے نے جیڑے کہندے سی مراں گے نال تیرے، تے اج او نویں بازیاں ہاریاں نے، او جڑے ترس دے سن دید نو دن راتی، او اج انہاں وی باریاں ماریاں نے، وچ باغ دے خزانے جدو بال کھولے، پنچھی اڑ گئے مار اڑاریاں نے، محمد بوٹیا جھوٹائی جگ سارا، کملی والے دیا سچی یاریاں نے، جی کردہ تینوں کول بٹھا کے اتے درد پران چھیڑا، تمہارے دیکھے اب دم بھر بھی چین آتا نہیں، تمہارے دیکھے اب دم بھر بھی چین آتا نہیں، سچ بتاؤ جانے جان تم نے ہمیں کیا کر دیا، سچ بتاؤ جانے جان تم نے ہمیں کیا کر دیا، شبود نال مہک تیرا مقت مدینہ، اتراں تو ود کے سونا تیرے جسم دا پسینہ، ایسی مہک نہ دے چمبا تمبری، اج آمنا دے چند دی تشریف آوری، اپنے آپ نو فرمایا خود چراغ بن کے جل وقت کے اندھیرے میں، خود چراغ بن کے جل وقت کے اندھیرے میں، بھیگ کے اجالوں سے روشنی نہیں ہوتی، بھیگ کے اجالوں سے روشنی نہیں ہوتی، دیوس کی محفل کو دیوس سجاتے ہیں، دیوس کی محفل کو دیوس سجاتے ہیں، آتے ہیں وہی بھڑوے جو بہن کنواری کو لاتے ہیں، آتے ہیں وہی بھڑوے جو بہن کنواری کو لاتے ہیں، وہ لوگ خدا شاہد دولت کے سکندر ہیں، وہ لوگ خدا شاہد دولت کے سکندر ہیں، جو بہن کنواری کو دفتر میں پہنچاتے ہیں، دیوس کی محفل
सजाते हैं, आते हैं वही भड़वे जो बहन कवारी को लाते हैं, आते हैं वही मिलके पढ़ लो, आते हैं वही भड़वे जो बहन कवारी को लाते हैं। क्या बोलो, हम चिश्ती थे, आते थे मुसलमान सब सरकार का बस सदका, खाते थे मुसलमान सब सरकार का बस सदका, ये सच है फयाजी हम, ये सच है फयाजी हम, बस बहन का खाते हैं, दयूस की महफिल को दयूस सजाते हैं, आते हैं वही भड़वे जो बहन कवारी को लाते हैं। सारे नबी खुदा तो मंगते गए दुआई, या रब शान उनकी महबूब दा बनाई, अल्लाह ने बख्श तैनू कह गई पैगंबरी, अज आमना दे चन दी तशरीफ आवरी, होना जिंदे तू फैलो मुजरिमा सबरी, अज आमना दे चन दी अजय मदनियों दा